دشمن نال بھلائی کرݨا میݙے آقا دا دستور اے۔ جݙاں دشمن تھی بیمار ونڄے، اوکوں ویندن پچھݨ ضرور اے۔ کوئی مݨ تے تسے رہ ڳئے ہن، ابو جہل جئیں مغرور اے۔ اداس ہک بشری ویس دے وچ، رب بھیڄا اعلیٰ نور اے۔ السلام علیکم دوستو، میں ہاں محمد اظہر تے تساں ݙیہدے پیو یوٹیوب چینل اظہر ولاگ۔ دوستو، اے ݙیہدے پیو سو پچھاں دریا ہے۔ تے دوستو، اڄ دی ویڈیو بڑی مزیدار تھیوݨ والی ہے۔ تے اگر ساݙے چینل کوں سبسکرائب کیتے وے تاں ساݙے چینل کوں ولا سبسکرائب نہ کرے، کیوں جو ولا او ان سبسکرائب تھی ویسے۔ تے جیڑھے بھرا ساݙے چینل کوں حال تے سبسکرائب نہیں کیتا تاں او تے چینل کوں ضرور سبسکرائب کرن۔ تے ول کریندے ہیں ویڈیو شروع۔ ویڈیو شروع کیا کریسوں، ویڈیو شروع تاں تھی ڳئی ہے۔ تے اے ݙیکھو ماحول، تے اے سئیں ڄیٹھی کپاس رادھی پئی ہے، کپاہ۔ ول اردو مارݨ پئے ڳیا میں، ول کپاس آکھݨ پئے ڳیا۔ اے دریا دا ماحول ہے جناب، تے اے ساݙیاں جئین، تے اے ہک چھوٹا جیہا دریا ہے، تے بڑا پیارا ماحول ہے یار، بڑا پیارا۔ اے ویڈیو میرے بݨاوݨ دا مقصد اے ہے کہ تساں تھمبنیل ݙیکھ گھدا ہوسی کہ میرا چینل ڈیلیٹ کرویندن۔ اے کمنٹس ہک ݙو بندے دے آئے پئے ہن کہ ویڈیو تلے کہ یار توں ویڈیو نہ بݨا، ایہو جئیں کہ تیݙا اساں چینل ڈیلیٹ کروا ݙیسوں۔ اصل میکوں اے ݙسو بھائی جان، میں یوٹیوب دے وچ یا ویڈیو دے وچ کہیں دا گلہ کیتم؟ ݙسو۔ میں آپ ویلا منڈے دا فین ہاں۔ ونڄ ݙیکھو اوندی ویڈیو تے کمنٹس ݙیکھو، ٹھیک ہے، کمنٹس پھرولو۔ نہ کمنٹس میݙا ہووے، مہر اظہر لکھیا نہ ہووے ہر ویڈیو تے تاں توا چاہیے ہوئے، ٹھیک ہے۔ تے اے ویڈیو میݙا بݨاوݨ دا مقصد ایہو ہے کہ یار کمنٹس ایویں غلط نہ کیتے کرو، مہربانی کیتی کرو۔ تہاݙے ہک کمنٹس کرݨ نال کوئی فرق نہیں پوندا۔ اے انسان دی اپݨی عزت گھٹدی ہے۔ اگر کہیں کوں بندہ برا بھلا آکھے نا، ٹھیک ہے، او انسان اڳلا برا بھلا نہیں تھیندا۔ انسان دی اپݨی شخصیت واضح تھیندی ہے کہ او کیڑھی شخصیت دا مالک ہے، ٹھیک ہے، کیا ہوندے کنے عزت یا مطلب ہے، اپݨی عزت آپ انسان ݙسویندے۔ جو جیہو جیہا انسان ہووے نا، اونکوں سارے انسان اونویں لڳدن۔ ہک انسان بے ایمان ہووے نا، مثال طور تے میں آہدا پیاں، اونکوں ساری عوام بے ایمان نظرسے، کیونکہ او آپ بے ایمان ہے۔ اصل ڳالھ ہے دوستو، بس اڄ دی ویڈیو ایہو کوئی چھوٹی جئی ہے کہ بیٹری وی مکی کھڑی ہے میݙی، تے اڄ لائٹ ہے کہ نہ، اتوں ماہ رمضان ہے، اݙوں تہاکوں پتہ ہے کہ واپڈے آلے تاں ول سبحان اللہ، ول ہن دے کیا ہی آکھے۔ تے اگر ویڈیو ساݙی اچھی لڳی تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو، تے ول ملسوں نویں ویڈیو نال۔ تے ہک دوست آہدا پیا جو بھائی توں الیندا تکھے تکھے، یار کیا کراں، مٹھے مٹھے الاواں، تاں ول تساں آکھسو جو بھئی ٹائم گھن ڳئے ہیں۔ انشاءاللہ ول نویں ویڈیو نال ملسوں انشاءاللہ، تب تک کیتے اللہ حافظ، جتھاں وی رہو خوش رہو، آباد رہو۔